صبح صبح دا کیا چا آئے وے تساں؟ کتنے کلو تھین؟ میٹھے جھڑن، اے محنت مزدوری کر۔ جلدی جلدی ساݙے چینل کوں لائک۔ اوئے سبسکرائب آکھو، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سڳدو ماشاءاللہ، اے ماموں دا ٹریکٹر ہے۔ تاں چائے پیندو تاں ست بسم اللہ۔ تاں نہ تاں میں پیندا پیاں۔ ہائے ہائے، کیا ہی مزہ ہے، خوبصورت منظر ہے۔ تاں welcome viewers, اڄ دے ولاگ اچ اساں سارے بھراواں کوں خوش آمدید آکھدوں۔ تاں ماشاءاللہ امید کریندوں تساں سارے بھرا اڄ دے موسم کوں جو ہے انجوائے کریندے پئے ہوسو۔ اڄ بادل بݨے ہوئے، ماشاءاللہ ٻہوں خوبصورت تے پیارا ماحول ہے۔ اڄ موسم ٻہوں خوشگوار ہے۔ تاں سب توں پہلے ہݨ چلدے ہاں ماموں دے گھر، ماموں دے گھر چائے شائے پیندے ہاں، کیونکہ ساݙی فیملی جیڑھی گھر کینی، تاں چائے دی میکوں ٻہوں پیاس لڳی کھڑی۔ ماشاءاللہ ویورز، اڄ جیڑھا ہے موسم بہت خوشگوار ہے۔ تاں چلدے ہاں پھر ماموں کے گھر، وہاں جا کے چائے شائے پیئیں گے۔ تاں ویورز ݙیکھ سڳدو، اے چھوٹے چھوٹے بچن، کیا چا آئے وے تساں؟ ہاں؟ گنے چا آئے ہاوے؟ کتنے کلو تھین؟ تاں ویورز ݙیکھ سڳدو، اے بچے جیڑھے ہن محنت مزدوری کر تے گنے چا آئن۔ تاں اے گنجے کیتے میٹے جیڑھے ہن، اے محنت مزدوری کر تے گنے چݨ۔ تو ماشاءاللہ صبح صبح دا ݙینہہ جھڑ وی بݨیا ہوئے، بادل اسمان تے تہاکوں ݙکھیندا پیاں، اتے دا منظر ݙیکھ سڳدو۔ تاں موسم جیڑھا اڄ ٻہوں خوشگوار آندا پئے۔ تاں ساݙے بھرا جیڑھے دوست نویں آندے پن، جلدی جلدی ساݙے چینل کوں کیا کرے وے؟ چینل کوں کیا کرن؟ لائک۔ اوئے سبسکرائب آکھو، ساݙے چینل کوں سبسکرائب۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ لائک کرو۔ لائک کرو۔ جلدی جلدی۔ جلدی جلدی۔ تاں ویورز ݙیکھ سڳدو ماشاءاللہ، اے ماموں دا ٹریکٹر ہے۔ تاں ماموں دا گھر میں اڄ آیا وداں، چائے پیوݨ آیا۔ میݙے ہمشیرہ دی شادی جیڑھی اتھاں تھی ہوئی ہے، تاں میݙے ہمشیرہ دا گھر وی ہے۔ ماشاءاللہ ݙیکھ سڳدو، ٻہوں پیارا ماحول ہے گاؤں دا، سادہ جیہاں۔ تاں اے میݙے ماموں دا ٹریکٹر ہے، ماشاءاللہ ݙیکھ سڳدو، ٻہوں خوبصورت ہے، میسی ٹریکٹر۔ میݙا یار سوداگر سر دا، پاسور بازاراں پھردا۔ ویورز، اڄ دا موسم ݙیکھ سڳدو، تاں اڄ بادل بݨے ہوئے ہن، تھوڑا سردی وی ہے ماشاءاللہ، ٻہوں اچھا انجوائمنٹ تھیندا پئے۔ تاں چائے پیندو تاں ست بسم اللہ، تاں نہ تاں میں پیندا پیاں۔ ہائے ہائے، کیا ہی مزہ ہے۔ تو ابھی میں آپ کو خوبصورت مناظر دکھانے لگا ہوں۔ سامنے ماشاءاللہ باغ بھی ہے، کیا منظر آتا ہے یہاں کا ویو دیکھنے کو۔ ویور ݙیکھ سڳدو ماشاءاللہ، کتنا پیارا خوبصورت منظر ہے۔ آسمان دے اتے جیڑھا ہے بادل وی بݨے ہوئے ہن۔ تاں ٻہوں سوہݨا دلکش خوبصورت منظر ہے، ݙیکھ سڳدو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔